اے درگت ءَ مارا جوائن کتا بیورو چیف ماجد صمد ءَ، آئی ءَ چہ تفصیلات زورے۔ جی ماجد صمد، چے تفصیلات ءَ؟ جی، تربت بازار ءَ ہوار سرجمیں ضلع کیچ ءَ جار و بیجاریں کہ لین ءِ باربوج کہ برجاہ انت و لین ءِ لوڈ شیڈنگ ءِ ہلاپ ءَ انجمن تاجران تربت ءِ جار ءِ پدا مرچی تربت ءَ دربندی ہڑتال انت۔ دکان و بیپاری جاہ، مالیاتی ادارہ بند آں و ٹریفک ءِ روانی ہم کم گندگ بوگا انت۔ و ادا اچی کہ شہری کہ مردم کہ اچی کہ استاں، اے ہم ادا ہڑتال ءِ پلہ مرزی کنگا انت و اچی کہ بیپاری مردم استاں، کلی ہڑتال ءِ پلہ مرزی کنگا انت۔ درائیناں وتی دکان بند کتگاں۔ و اے ردا پدا ایشی چہ پد انجمن تاجران ءِ کارمستر عیسیٰ کروشن و کمک کارمستر جمال مری ءَ و اے دگہ عہدیداراں تربت پریس کلب ءَ پریس کانفرنس کتا، ہمے گپ ءَ را گوشتا ادا انتظامیہ ءَ را، کیسکو حکام ءَ را، سرکار ءَ را و یک ہفتگے تک مہلت داتا کہ ادا خصوصاً تربت شہر ءِ لین گہتر کنگ بہ باں، اگاں گہتر کنگ نہ بوتاں تو گڑا اے وڑیں زہرشانی برجاہ دارگ بیتیں۔ تو اے حوالہ پدا مرچی کمشنر مکران ءِ سید فیصل احمد شاہ ءِ آئی ءِ پاگواجہی ءَ یک دیوانے بوتا، ایشانی توکا کیسکو حکام کمشنر مکران ہم لوٹائینتگا، ایکسین بنگل خان مری و ایس ڈی او مہراب خالق موجود بوتگاں۔ ایشانی توکا انجمن تاجران ءِ کارمستر اسحاق روشن دشتی، جمال مری و اے دگہ نثار احمد جوسکی و اے دگہ ساڑی بوتگاں۔ و اودا انجمن تاجران ءِ عہدیداراں وتی گپاں را ایر کتگ، چونکہ آ گوشگاں کہ ما ادا تربت بازار ءَ چی کہ دکاندار کہ استاں، لین نہ بوگ ءِ سبب ءَ چہ مئے بیپاری ءَ چی کہ مردم است سک باز اثرمند آں، کاروبار اثرمندیں۔ و ہرچی کہ بل، گیشتر بل ادا تربت بازار ءَ چہ سرکار ءَ کہ کیسکو ءَ دیگ بوگ ءَ انت، ادا ریکوری ءِ مسئلہ نیست، ایشی چہ باوجود روچے وھد ءَ چہ بگر صبح و بیگاہ تک لین نیست، بیپاری مردم سک باز اثرمند آں۔ تو کمشنر مکران ءَ ایکسین ءَ را کڈن کت کہ آئی ءَ ایکسین تربت ءِ گوما آئی ءَ را گوشت کہ ایشانی مسئلہ حل کنگ بہ بیت انت، تو پدا اے مسئلہ ءِ سرا ایکسین ءَ گوشتگ چونکہ انو لین ءِ کمو ادا مکران توکا بحرانی استی کہ پرچا کہ ایران ءَ چہ کہ انو میگاواٹ کم کنگ بوتا و مکران ءِ لین میگاواٹانی توکا، پمیشکا مارا بازیں جاگہ لوڈ شیڈنگ کنگ کپگا انت۔ تو اے ردا کمشنر مکران ءَ کیسکو چیف بلوچستان ہمائی گوما رابطہ کتگ و آئی ءَ سدکی داتگ کہ ایران ءِ گوما گپ کنگ بیتیں و میگاواٹ گیش کنگ بنتیں و کمشنر مکران ءِ انجمن تاجران و ایکسین ءِ حکامانی درمیان ہمے فیصلہ بوت کہ فائنل ہمے فیصلہ بوتا کہ ایران ءَ چہ انچو میگاواٹ گیش کنگ بنتیں گڑا تربت ءِ بیپاری مردمانی اے مسئلہ حل کنگ بیتیں و ادا تربت ءَ روچ ءِ ٹیم ءَ لوڈ شیڈنگ ہلاس کنگ بیتیں۔ جی۔ جی، باز باز منت وار آں، بیورو چیف ماجد صمد۔